نبی علیہ السلام با دعا کولا اللہم انی حاسبنی حساب یسیرا اے اللہ ما سر آسان حسابو کے ربا حاسبنی حساب یسیرا رب ما سر آسان حسابو کے ما تینا تپوسو کو چی دا اللہ حبیب دا حساب یسیر سا توائی ما تیوی چی دا دی توائی چی او تن نبا عمل نامو ورکی پلاس کی گناہونا با طول خپل اوینی چی دادی کڑی دی او دادی کڑی طول با ورتخکارش او بای وینی خدا تپوس پتی بیا ونکی چی دادی ولی کڑی دی او دادی ولی کڑی دی بچی زب خلی ویزا جنت دیتا حساب یسیرو دعا کوئے حاسبنی اللہم حاسبنی حساب یسیرا اللہ منگ سر آسان حسابو کے ربا منگ تدغا حساب دیر گران دے ربا چی نبی علیہ السلام دا اللہ دا ذات سری منگا مخامخ سحال بنو منتبو چی گر دی پا مخوا تا چی سم رجون تیر کڑے دے زما پشان گر دی پریخی و گر دی پا مخوا او منگ با پولیس رات تیری گوائی با سلم سلم یو آواز برازی چی یا امتی دا آواز بدچئی دا آواز بدچئی انس رضی اللہ تعالیٰ عنہ توی پا دی دریو زیونو کی میں گورا ما سر بدا امت پی کری یا با پا پولیس رات کی یما یا با عند المیزان یما یا با دا عمل نامو دا تقسیم پٹیم کی یما ننور تزواما دا خکولی پیغمبر پشان شکل جوڑ کنو ما سر نتیاری پا قیامت کی بدا طولو نڑنبے کپڑی ابراہیم علیہ السلام تا میلاوی گی دا جنت نبی والا راوڑی و سپینی کپڑی وی خوا رنبے بدے اغندی کپڑی ویچی برا وقت ما نوی مات ابراہیم علیہ السلام وی چی اللہ حبیب پا امت تی زما سلام ہوئے چی السلام علیک پتا سو ابراہیم علیہ السلام سلام کو سلام او کتابونو لکلی دیوی چی کل در تا دا حدیث ضرور سی نو تاسم وائے چی وعلیہ السلام پاغا باندی دی سلام یا پا منگ سلام را لے گلے دے نو وعلیہ السلام پا ابراہیم علیہ السلام دن سلامی زمون دا طرف نوالیکم السلام زمون دا طرف ندی پاغا سلامی خواہ نوی ابراہیم علیہ السلام نبی علیہ السلام توی چی پا امتیانو بدی زما سلام ہوئے چی بابا در تا سلام کا او بی در توی چی دا جنت زمکا چی دا او بی دیری خوگی دی او بی دیری خوگی دی او زمکم دیر خکول خوری دا خورم خکول دا او بیم خوگی دی خو صرف چٹلی میدان دینو او بی خوگی دی نو چی دزمکی او بخوگی او خور خکولی نو دا پسل دیر راتو کئی کنا خوی خوش بیابان دے نو دی امتیانو تدیو وائی چی ونی پکی